أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لوليه والصلاة على نبيه. أما بعد. إلهي بك عليك إلا ألحقتني بمحل أهل طاعتك والمثوى الصالح من مرضاتك، فإني لا أقدر لنفسي دفعا ولا أملك لها نفعا۔ خدایا، دی بہترین لحظات کُن ماہ شعبان المعظم، پیغمبر نہ منسوب یودپی دی مہینو وی آخری ایام کُن ن٘یانگ مغفرت سونگ کھن کُننگ نہ قرار تنگسے، گناہ دخسے، یری مہمانی ماہ مبارک رمضان استقبال بیا یودپی توفیق شزدے بیوس۔ خداوند عالم درگاہنگ نو عرض بید، إلهي بك عليك إلا ألحقتني بمحل أهل طاعتك۔ خدایا، یانگ نہ زگقسے یری کھہ نہ ژلید، ن٘ا یری لیخمونگ نہ یمبو تھوک چُک۔ والمثوى الصالح من مرضاتك، یری رضایت، یری رن لوکسی لیخمو جگو گا یودپِن نہ دیکھہ تھون چُک۔ فإني لا أقدر لنفسي دفعا ولا أملك لها نفعا۔ ن٘ا ن٘ری حالت پو دو اِن، ن٘ا لا ن٘ی نفسی شیدہ نہ مشکل کُن تھقرِنگ بیاسے ینما مید، ن٘ری فائدو ژلے کھیونگما سہ ینما مید۔ ن٘ا لا فائدہ جذب بیاسنگ شیسپی مین، نقصان فر بیاسنگ ن٘ا لا ینما مید۔ تو قدرت پو کھوانگ مید ن٘ی شیرا۔ بس یانگ سی لیخمونگ نہ تھوک چُک، اور یانگ سی یری رن لوکسی لیخمو جگو وی کھہ ن٘ا تھون چُک۔ دی دعا پو اِنو یانگ نہ ن٘ا سی توجہ بیا یودپی نقطہ چِک پو دو اِن کہ خداوند عالمی رگاکھن کُن، تمنین بیہن کُن نہ یمبو دُوکپا یودپو خداوند عالمی رضایت رن لوکھ ژلبی سبب کُن شیدن اِن۔ سعادت مند اِن دے انسان پو کہ کھو دنیا آخرت نِ٘یسکوینگ نُو لیخمو میونگ نہ دریسے دُوک لنگ سونگ نہ۔ یانگ نہ ن٘ا لا دی جملات پو اِن نہ سُو نہ یمبو دُوک لنگ بیا رگوسپِن زیربو ہلژبید۔ سُو دوست احباب چوسے یقپا رگوسپِن۔ سُو سوسائٹی بیاسے یقپا رگوسپِن۔ دی جملو وِنگ نہ معنی نِ٘یس چِک پو دو اِن کہ خدایا، ن٘ا ن٘انگ لیخمو مین، لیکن یری لیخمو یود کھن کُن نہ یمبو ن٘ا محشور بیوس۔ ن٘ی دُوک لنگ پو یری لیخمو بندونگ دریسے گوا چُک۔ جس طرح عرب پی مشہور یود، أحب الصالحين ولست منهم، ن٘ا لیخمونگ لا رگے اِن، ن٘انگ لیخمو مین۔ ن٘ا لیخمو لدن کھن مین، لیکن لیخمو لدن کھن کُن لا ن٘ا رگے اِن۔ دوسہ خدائی توفیق چِک اِن گاہے سو سو لا لس لیخمو مہ لدن پو کھڑژخسے اے اون٘ی لیخمو سنگ ٹھُوسے فن٘ید دینگ نہ ن٘ا سی۔ ن٘ا فیاق بیو، اے کھون٘ی فیاق بیو پا ن٘ا می بیو رگیل۔ دی کھونگ دو بین روزہ دُوک پو پا ن٘ا می دُوک پو رگیل۔ کھونگ دی لس پو بیو پا ژی ن٘ا می بیو رگیل۔ دے می بیو کھنگ مہ رگیل کھنگ۔ کھونگ سی بیا یودپی لس پو لیخمو۔ لیکن دو وِنگ نُو شرائط اگر کم یود نارے اصلاح بیا یودپی ضرورت یود۔ بس یانگ نہ ن٘ا سی دو زیربِن کبھی۔ ونہ دینگ نُو لس مہ لدن پو کھہ لیخمو لس لدن کھن کُنی تشویق۔ اور کھونگ نہ یمبو پیروی لزدرول بیا یودپو کھوانگ لیخمو لس کُننگ چِک اِن۔ بس ن٘ا یری لیخمو یود کھن کُن نہ تھوک چُک۔ نِ٘یس ریسی معنی پو، خدایا ن٘ا لا ن٘وزِن یود یانگ سی لیخمو یری تمنین بیہن کُن دے لیخمو انسان کُن لا مِنما یودپی مقام و مرتبت پو، منزلت پو ن٘ا لا دو شزدے بیوس۔ کھونگ نہ یمبو نہ، ممکن اِن یمبو می خٹ پو، لیکن کھونگ لا یانگ سی چی مقام شزدے بی اِن نہ دے مقام پو ن٘ا لا سنگ شزدے بیوس۔ بس دو نہ ن٘وزِن سونگ کہ لیخمو می تاثیر یودپِن نہ۔ غلط می نہ یمبو دُوک نہ اثر یودپِن نہ۔ یانگ نہ ن٘ا لا بلبیسی وخ لا مثال کُننگ نُو ہلژبیدپا۔ اتے چِگی سی کُشوی لینے کھیونگس۔ دے کُشو ینگ نُو خراب ٹِک فوقفا یودپی کُشوی چِک سہ یقس۔ رفتہ رفتہ دے خراب ٹِک فوقفا یودپی کُشوی سی اے کُشو گنگمہ سہ یمبو فشِکسے رُول چُکسے ژُو۔